شابس اٿو، شابس اٿو. دروازي جي اندران ڪنڊي به نه هڻائي اٿو. شاديء جي پهرين ئي رات آ. هاڻي مهرباني ڪري دروازي جي ٻاهران تالو هڻي ڇڏجو، دروازي جي هيٺان مون کي چاٻي ڏئي ڇڏيو. وري صبح جو جيئن مان ننڊ مان اٿيم نه ته وري پوء توهان کي مس ڪال هڻندم، پوء توهان دروازو کولجو. وڏو تنگ ڪيو اٿو. سائين السلام عليڪم. توهان ڏاڍي دير ڪئي. ها جاني اهو ڇا هو ته ڪم ڪار گهڻا ٿي ويا نه ته ٻه پليٽان، ٽي جڳ، هڪ گلم ۽ ديڳ جو ڍڪ گم ٿي ويو نه اهو ڊيڪوريشن کي ڏيڻ ويم مون کي توهان مس ڪيو پيو آ آئي مس لللللل مين اڏري جهرڪي اڏري ڪبوتر اڏري ڪٻر اڏري آئي مس صدقو هاء هاء هلا سائين پهرين رات آ. توهان جي هڪڙي ڳالهه ڪيانو ناراض نه ٿيندؤ؟ ها ڪيو. توهان جي پهرين شادي آ؟ ها منهنجي پهرين شادي آ. منهنجي به پهرين آ. نه توکي تجربو آ نه مان کي تجربو آ. ماشاء الله توهان کي ڪوئي وٺي نه پيو مون کي ڪوئي ڏي نه پيو. مان روز روز بابا کي چوندو هوم ته بابا مون کي سوزڪي وٺي ڏيو سوزڪي وٺي ڏيو اڄ سوزڪي وٺي ڏنئي. ۽ بس دکو هجانس يقين ڪري بس منهنجي ته دل جي خواهش پوري ٿي وئي. ماشاء الله مان منهن ڏسان مان پنهنجي سهڻيء جو. مان ائين منهن نه ڏيکارينديمانء. اڙي چئو مان ايڏا خرچ ڪيو آ دعوت ڪئي آ. منهن دکائي ته ڏي. اوئي ته پيسا کوڙ منهنجي راڻي پيسن کان تون مهانگي آن. هيڏانهن لوهه وجهان هيڏانهن توکي گلن ۾ توريان مان صدقو وڃان هي هڪ پنج هي ٻيا پنج هي ٽيا پنج هي بس هي وٺ صدقو وڃائي. هي وٺ بس مان ھزار وٺندي آن. ها ماشاء الله سستي آ منهنجي لاء ته ماشاء الله ڳالهه ته ٻڌو خبر اٿو توهان جي جنهن مهل اسان جي شادي ٿئي پئي نه مولوي نڪاح پڙهائي پيو ته پوء توهان جو والد صاحب الائي ڪاڏي هليو ويو پوء مولوي چيو ته ڪنوار جو پيء صحيح ڪري پوء وري توهان جي توهان جي پيء جي بدران وري مان صحيح ڪيم. مان توهان جو پيء به ٿيان، توهان جو مڙس به ٿيان. صدقي ڪري لي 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 لي. اي منهنجي مانگر مڇ، اي منهنجي اي. ماشاء الله پان پراگ کائيندي آ، گٽڪو کائيندي آ، ماشاء الله. اي مان صدقو وڃان منهنجي سهڻي، منهنجي پاپڙ، صدقو وڃان اي. خوش لڳي پئي آ ماشاء الله شادي مان سيٽسفائي آهيو ني. توهان ايڏو پري ڇو ويٺا آهيو مون کان. اي تون ته ڳالهائين ٿي مان سمجهيم گونگي آ سمجهي پر توهان منهنجي ڀرسان ويٺا آهيو نه الا هي ڪيڏي سهڻي آ الا مان ته جيئري جاڳندي ڏسان ٿي ماشاء الله هڪڙي ڳالهه ته ٻڌو پڇ ڳالهايو نه توهان چئو نه چئو. چئو. اي. اي ماشاء الله ڪيڏي سهڻي آ پياري آ توهان ذات جا ڪير آهيو. تون مون سان شادي ڪئي آ توکي اها به خبر ناهي ته اسان ذات جا ڪير آهيون. مان توسان هروڀرو ڳالهائڻ جي ڪوشش ٿو ڪيان جي تون مون سان ڳالهائين. ماشاء الله اڇا ڳالهه ٻڌو. ڪنڊي آئين ٿي. ها ڪنڊي آئين يارهين بجي بجلي ويندي آ نه. انهن کي چئي ڇڏيو آ. اڇا ڳالهه ٻڌ توهان کي ٻار گهڻا پسند آهن؟ توهان کي گهڻا پسند آهن؟ مون کي چار پنج درجن. صحيح آ ني. آهي ته مطلب ته همت ڪرڻ. الله اڇا ته مون کي توهان مون کي خبر پئي ته. توهان جو والد صاحب مون کي چوي پيو شاديء کان ٻه ٽي ڏينهن اول ته توهان سمهيا پيا آهيو پوء توهان کي مڇر چڪ پاتو پوء مڇر توهان جي رت پيتي پوء 15 منٽن کان پوء اهو مڇر مري ويو. ها؟ الله مڇر توکي ڪاٿي چڪ پاتو منهنجي چنگچيء کي ڪاٿي رکيو پاتئي چڪ. روز بابا کي چوندو هو مون کي چرغو وٺي ڏي چرغو وٺي ڏي اڄ چرغو ڏسان ٿو. الا مان ڪاڏي وڃان هاڻي پلاٽ منهنجو آ ني ها هي ڪاغذ به هن جا هن بندوق جا منهنجا ٿي هل الا نه ڏسان. ائي الا. وڏو لڙڪيو ٿي، چڱو ٿيو جو مان گوري کائي آيس. ائي مٿي ۾ سور آ منهنجي راڻيء کي. اري ماشاء الله مان ڪاڏي وڃان مان توکي ڏاڍي اڇا تان هٿن تي ميندي نه هنئي آ شاديء تي ته ڪنوار جيڪو آ ميندي هڻندي آ. پارلر واري جي سس مري وئي نه ميندي نه هڻي سگهي ميڪ اپ مان پاڻ ڪيو آ. اي منهنجي راڻي يقين ڪري مان ڄڻ ڪو ٽرڪ جي بجري نه هوندي آ ان کي ٽيڪ ڏني ويٺو آ ڳالهه ته ٻڌو. فرض ڪيو هڪڙي گهر ۾ ٻه ڀائر رهن ٿا، هڪڙي جو آء مس يو نالو آ، هڪڙي جو آء لو يو آ، سمجهي آء مس يو گهر ڇڏي هليو ٿو وڃي ته باقي ڪير بچيو؟ I love you. I love you too. ڏاڍو شرارتي آهين. مان منهنجي توهان سان ايڏي محبت آ ته اي مان جنهن مهل توهان جي اسان جي معنيٰ مڱڻو ٿيو پوء مان توهان سان فون تي ڳالهايان پيو. پوء تان گهٽ ٽائيم ڇو نه پيا ڏيو؟ ٽائيم گهٽ هوندو هو نه فون بزي هوندو هو منهنجو. اڇا تان سمهندا آهيو ته پوء گوگرا ته نه هڻندا آهيو ني؟ هائي ته ماشاء الله ڪيڏي سٺي آ. اسان گدو نئون اڄ ورتوسين هاڻي تان اٿندو نه هيٺ کڏ ٿي وئي هوندي ماشاء الله. الله ماشاء الله ماشاء الله ڪيڏي هاڻي ڳالهه ٻڌو هاڻي جيڪو آهي نه رات به دير ٿي وئي آهي تقريبن رات جا ٽي ٿي ويا آهن ٺيڪ آهي نه صبح سان مونکي ڪم ڪار به گهڻو ڪرڻو آهي وليمو به آهي مهمان به ايندا پوء ان جي ڪري صحيح آهي پوء هاڻي ڳالهه ٻڌو هي جيڪو آهي منهنجو فون نمبر اٿو سمجهو مان هن ڪمري ۾ ڀرسان واري ۾ سمهان ٿو پوء ڪو به ڪم ڪار هجيو نه ته مون کي مس ڪال ڏجو، مان وري توهان وٽ ٺڪ اچي پهچندس. ٺيڪ آهي، سڀاڻي وري جيڪو وليمو به آهي نه ان جي ڪري. ماشاء الله الله حيا ٿي جئي. پوء مان شادي ڇا جي لاء ڪيم؟ اي ٿي منهن ۾. Okay good night love you. هيڏي هاڻي ڳالهه ٻڌ. هاڻي ٻڌ ٻڌ هاڻي مان چوندومانء ته ماشاء الله تون منهنجي ٽرڪ جي بجري آن. ٺيڪ آ ڳالهه ٻڌو مان توهان جو والد صاحب جيڪو آ نه ان صحيح نه ڪئي پوء. مان چوندومانء تنهنجي پيء صحيح نه ڪئي مان تنهنجو پيء به آهيان تنهنجو مڙس به آهيان ائين چوندومانء ٺيڪ آ. ماشاء الله. ابو کل ٿي اچي ڏاڍي. ٺيڪ آ هاڻي مان هي ٻڌايان ٿو هي نمبر اٿو هي پوء مان هن ڪمري ۾ سمهان ٿو پوء جنهن مهل توهان جي دل چوي نه پوء مون کي مس ڪال ڏجو.